چنڈے بداں۔ مارا گندے زمینی چنڈے بداں۔ جامی ءِ کسانی ءَ چہ ہمراہیں دنیا ءِ سلیں عادتے گوں۔ سگریٹ، چرس، شراب، بے ایمانی، کشت ءُ ہون، ہرچی کت کن۔ میرزا، من ہم گنجا ءَ زاناں۔ اے کجام وہد ءَ چی بکن، کس زانت نہ کن۔ بلے مسئلہ ایش انت کہ اے جامی ءِ ہبر ءَ ناہبر نہ بیت۔ ہر کس بہا بوت کہا میرزا، بہا زوروک لوٹی۔ گڈ۔ ہر کس بہا بوت کن میرزا، بہا زوروک لوٹی۔ بہشتی وت نزاں چی کنگایاں۔ بزگ وت سرا گونیں۔ مردمے کہ دیما مریتے گڑا دلی سارت بی۔ بلے تنے وہدی ایشی ءَ مرگے ہم نہ کشتہ۔ میرزا، اے ایشاں پہ ناما گونیں، اے مئے کار اتک نہ کن۔ جامی ءَ تکڑائیں مردمے کشت نہ کن۔ جامی ءَ انچیں مردمے کشت کن کہ کسی وہم و گمانا مہ بی۔ او کدی کدی او کسان کسانیں مردم بلاہ بلاہیں کار کناں۔ ہاں جامی۔ غلام محمد ءِ بازار نزیک انت۔ ریک ہمیشیں بندات بوتہ۔ ٹکری ءِ روگا رند گاڑی یلہ دئیگ کپی۔ بازار ءِ چپیں دستا عثمان ءِ تمبو انت۔ ہئو، ملا انچو گوشتگا۔ گڑا؟ نبی، من جتے نہ کناں۔ من زان جامی، ملا ءِ گندگا رند تو ہمائیں وانگ وانگ ئے۔ ہرچی کنئے وت ئے بکن، من جتے نہ کناں۔ منی جناں جامی، منا جنگ کپی۔ اصل ءَ پت ءِ ترانگ ءَ گیجی۔ ہما زمین، ہما زمین ءِ پاسبان۔ چے مصیبتے! مدام گوشتہ، منی پت ءَ برات نے، برات نے۔ مدام یکے در کئے، یکے نہ یکے منی پت ءِ برات بی۔ نبی گوما، گوما نبی، من جت نہ کناں۔ اگاں ما نہ جاں، مرزا مارا جاں، او عثمان ءَ ہم۔ پمشکا جامی، عثمان جنگ کپی۔ او جنگ کپی، جنگ کپی، جنگ کپی۔ اشے، اشے، اشے عثمانے، اشے، اشے عثمانے۔ عثمانے، اشے، اشے عثمانے، اشے عثمان، عثمانے۔ برن! جند ءَ چے کوشارینئے وتی؟ جامی گنوک مبو۔ جامی! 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 جامی گنوک مبو۔ گنجا، من نہ تچاں گوں، ایشی ءَ مسوت کا۔ ادا کس نی، ادا ہچ نی۔ کجا اتک ءُ گنوک بو؟ مردم ریکا گنوک بی؟ عثمان! او عثمان! عثمان! من گوشاں گنجا ایشی ءَ بگر، ایشی کشت مارا پہ تچگ۔ ایشی ءَ ملا ءَ پٹرول وارینتا۔ ادا کس نی، ادا ہچ نی۔ جامی! جامی! ہنچو کہ تو گوشتگا ہما وڑیں۔ جامی مٹ بوانیں، سرا برائیں۔ اصلا منی دلا جامی ءِ پت انگا جامی ءِ تہا زندگیں۔ آہستہ آہستہ وتی پت ءِ جند بوانیں۔ گڑا؟ تو پکر مکن۔ عثمان مری۔ جامی اگاں پشتا کنزے، من عثمان ءَ وت جناں۔ شاباش، شری ہمش انت۔ بلے جامی اگاں سک گنوک بو ءُ گوشت ئے یکے ہم دست مجنت ئے گڑا؟ یک گپے پکا ایں۔ عثمان مری۔ ہر حساب ءَ مری۔ اگاں جامی دیم ءَ آتک، گڑا؟ گڑا؟ گڑا جامی ہم مری۔ جامی ہم جنگ بی۔ کئی جاں؟ من۔ منی جناں۔ گنجا، اے کئی جاگہ ایں؟ من نزاناں۔ یکیا بستہ۔ شریں مئے شپا گوازینی۔ جامی کجیں؟ تمبوا ایں۔ تچگ ءِ وڑا نہ ایں؟ ایشی مارا کشت۔ اے چون تیزیں زاناں؟ گنجا، منی دلا گپے ہا۔ چے گپے؟ اگن تو جامیا حال نہ دیئے، گڑا گشانے گوں۔ حال نہ دیاں۔ منا حسین ءَ ٹیلیفون کتگ ءُ گوشتگ تی۔ جامی شمارا کوشارینی۔ ہئو، تو چون زان؟ ترا ہم بلکے؟ ہئو، منا ہم پونی کتگ۔ ہما شپی کہ ما ملا دیتگ، ہمائی ءَ رند۔ اصلا منی دلا مرزا مئے سرا مردم داشتہ۔ ہئو۔ جامی پدا آ شپی۔ گڑا؟ دانکہ جامی ہوشیں شر، اگاں نہ بو۔ گڑا جنگ لوٹی۔ زاناں ما جامی ءِ گلامیں؟ برزاد رو ما گونیں؟ جہلاد کہ ما ای پوک دپائیں؟ عثمان چونائیا مری، مرزا چو یلہ نہ دنتے۔ ما وتارا چیا بکوشارینیں؟ مئے بدلا جامی و عثمان بمراتاں۔ من وتی ماتا چورا نہ کناں۔ بزگ منا مگندی، دل وارگ بی۔ مئے بدلا عثمان بمرات۔ بلے بہشتی، کار کپتا ترا عقل اتک ہم کجا؟ اش! مرگ چو ہپتار ءَ دیما اوشتاتا۔ نوں کہ عقل نیئے، گڑا منی پرسا بٹے ورگا کئے؟ منی پت مدام سرکار ءِ گوما اڑتہ، جنگ ئے کتہ۔ او گوشتگے کہ زمین گلامیں، لاوارسیں، بزگیں، جنگ المی ایں۔ منی پت ءَ مدام گوشتہ کہ جنگ اے واسطہ مکن کہ جنگ ہلاس بہ بی، اے واسطہ بکن کہ پد تئی پشپداں جنگ کم و کمتر پشت بکپی۔ من وتی پتارا مدام گوشگ لوٹت، ابا، منی پت، من تئی پشپداں، من جنگ کناں۔ پما جنگ کم بیت یا نہ، من جنگ کناں۔ بلے من اے گپ گوشت نہ کت۔ آ لوگ ءَ بے نیتکہ۔ مدام کوہاں بوتہ۔ منی مات ءَ دائم شپ تہار ءَ نام گپتہ، کسہ آورتہ۔ کسہ ءِ تہا مردے دائم ءَ وتی زمین ءَ گوں دشمناں جنگ ءَ بوتہ۔ ڈش، ڈش، گڑ، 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 گڑ۔ بوم، بوم۔ یک شپے من وتی مات جست کت۔ من گوشت، اے مرد ءَ چک است؟ گوشت ئے، ہو۔ من گوشت، چکاں مات است؟ گوشت ئے، ہو۔ پدا من جست کت، اے چک ءَ مات ءَ کئے لاپ داں؟ گوشت ئے، زمین۔ ہو۔ تو چون زانت؟ باز براں اشکتہ۔ یک روچے پت مئے چارگ ءَ اتکگ ءَ، مات ءَ درستیں دریگ دروازگ بند کتگ اتاں۔ اولی برا من وتی پت دیستگ ات۔ پت ءَ سئے مردم ہمراہ، دراہاں تپنگ گون ءَ۔ من جست کت، تو منی پت ئے؟ گوشت ئے، ہو۔ من جست کت، اے کیاں ترا گون ءَ؟ گوشت ئے، زمین ءِ چکاں۔ زمین ءِ چکاں۔ من جست کت، مئے کیاں منی پت؟ تئی پت ءِ براتاں۔ او پدا، او پدا پت جنگ بوت۔ ہمے یکیں شپ ءِ دیستگیں مرد، پہ زمین زندگیں مرد، ہما مرد کہ من آئی ءَ حال دئیگ لوٹگ ءَ اتاں کہ من جنگ کناں، داں آ جنگ بوت۔ من مدام پدا پت گوشگ لوٹ ات کہ من ہمودا پش کپتگاں کہ تو من ءَ یل داتہ۔ ہما تہاریں شپ ءَ، ہما لوگ ءِ تہ ءِ یکیں بان ءَ، ہما ساعت ءَ کہ تو گپ ءَ ات ئے، من ہمودا پش کپتگاں۔ من پت ءَ گوشگ لوٹاں، من پت ءَ حال دیگ لوٹاں کہ من ہمودا پش کپتگاں، من ہمودا پش کپتگاں، من ہمودا پش کپتگاں۔ تو پرچا حال نہ دات کہ جامی ءِ پت جنگ ءَ جنگ بوتہ؟ جامی ءَ ترا حال دات؟ اناں۔ گڑا؟ من جامی ءَ نہ جناں گوں، منا کار نے۔ مرضی انت تئی، من وتارا نہ کوشاریناں۔ من گنوک نیاں۔ منا وتی گنوکی قبول ایں۔ من تئی و جامی ءِ کرا ہچبر مردمے نہ آں، بلے من جامی ءَ دگا دات نہ کناں۔ جامی ءِ پت دلا کاری، مرچاں مردم دیوالاں، سنگ جنے شر، سر جنے شر، مانا یک۔ مرچاں مردم دیوالاں۔ بہشتی، کار کپتہ ترا عقل اتک ہم کجا؟ جامی! جامی! بیا، بیا، بچا عثمانا۔ ادا ہرچی بوتا، ریکا چیر ترینتا۔ ریک زاناں آ شپی ء روچا دیما اتکا۔ او اتمان سہی نہ بوتا۔ بلے اگاں ادا ہرچی بوتا، ریکا چیر ترینتا۔ اگاں اتمان تمبوا بوتا، گڑا آ چونائی ء شریں، ما و نہ کشت۔ اگاں وت مرتا۔ گنوک مبو جامی۔ اتمان مرتا۔ اتمان مرتا جامی۔ پت ءِ جنگ ءَ رند کس مئے کرا نیاتک۔ کس ءَ جست نہ کت کہ ما مرتگ ایں کہ زندگ ایں۔ مات ءَ دگرانی لوگ ءَ کار کت۔ روچ شپ الا بلا دکا داتاں۔ و من دائم چم دروازگ ءَ سک داتاں، مرچی باندا منی پت ءِ برات کایاں۔ بلے انچو کہ سال گوزان بوتاں، من سہی بوتاں کہ من جامی، منی پت ءِ برات نہ۔ یک ماتے استا کہ مدام شپ تہار ءَ کسہ آورتے۔ کسہ ءَ دائم مردمے پہ وتی زمین ءَ دشمناں گوں جنگ ءَ۔ مات ءَ مدام گوشت، تئی پت ءَ چو گوشتہ، تئی پت ءَ اے وڑ گوشتہ۔ او ما ہم ہیل کو، منی پت ءَ مدام چو گوشتہ۔ مات کجا بو؟ انگہ زندگ ایں۔ گل ءِ زمین ءَ نشتہ۔ گڑا کدی ریں آئی چارگ ءَ؟ من نزاناں۔ پہ آئی ءَ ما ہما روچ ءَ مرتگ اتاں کہ وتی زندگ بئیگ ءِ واستا نیک و بد نہ چارت۔ او پہ زر ءَ ہر چیز ءِ سودا جنگ ءَ تیار اتاں۔ بس چہ ہما روچ ءَ منی مات ءِ دل ءَ من مرتاں۔ من مات ءَ ہزار رند ءَ گوشت، کجا منی پت ءِ برات؟ کجا اتاں ہما وہد ءَ کہ مارا پہ نان ورگ ءَ نیست ات؟ گڑا تئی مات ءَ چے پسہ دات؟ بے ہچ نہ گوشت۔ منا چہ لوگ ءَ کشت ئے۔ ہما ءَ من ءَ دیستہ۔ من ءَ یاد ایں کہ یک رندے من زر لوگ ءَ روان دات۔ منی زر واپس کت انت ئے۔ او من ءَ پیگام ئے کت۔ منی چک پہ وتی مات ءَ جنگ ءَ آں۔ پہ زر ءَ نہ۔ من انکس چکانی مات پہ تئی زر ءَ نہ کپاں۔ تئی پت ءِ برات زمین ءِ بزگی ءَ بگیشاں، پہ تو کایاں۔ پہ وتی چکاں کایاں۔ اگاں وتی پت ءِ براتاں درگیجگ لوٹ ئے، زمین ءَ درجاں۔ دراہ ہمودا زندگ باں۔ یا ہمودا کل باں۔ چو اتمان ءَ۔ چو اتمان ءَ۔ من نوں زاناں، اتمان منی پت ءِ برات انت۔ بلے زندگ نہ انت، بلے آئی ءَ جامی زندگ کت۔ بلے آئی ءَ جامی پدا زندگ کتگ۔ جامی، اتمان، اتمان، جامی۔ ہلو۔ حالاں دے۔ اتمان مو۔ شاباش، جامی ءَ ہچ چست و ایر نہ کو؟ نا، جامی ءِ وسا ڈن ءَ۔ گڈ۔ بس شمارا زر لوگا سر پاں۔ کدی واپسی ایں؟ زانگ نہ بی۔ مطلب؟ جامی جست کنگ لوٹی۔ جامی جست کنگ لوٹی؟ جامی ءِ پت ءِ زمین نزاناں۔ مرچی درائے۔ مرزا ءِ حکم ایں۔ منا جامی ءَ پیغام داتگ ءَ مرزا ءَ بگو۔ ترا جواب ایں۔ مرزا ءِ حکم ءِ حد ہمودا ہلاس بی کہ غلام محمد ءِ بازار بندات بی۔ بس! مرگا زرتا نوں جامی۔ ما وت ہم ریکا رستگاں۔ اگاں ما جامی گاڑی ءِ پشتا نہ بست، گران نہ کت نیاو گڑا؟ من گوشاں میا، تو جامی ءَ بندے یا نہ، منی گاڑی ءِ پشتا تو بستگ و مردار مبے۔ گنجا! آواز جہل۔ برو مرزا ءَ بگو۔ اگاں تو غلام محمدی بازار ءِ نام گپت، رندا نہ پہ تو نام پش کپی، نہ غلام۔ گاڑیاں، گاڑیاں، گاڑی پیداکاں۔ چینکساں؟ دو۔ بازار ءَ ساری دارگی اَنت۔ روچ برکت بیگ ءَ چہ ساری ما روش نہ کنیں، بلے کایاں۔ سرپد نہ باں۔ یا اللہ، شنگ بئے۔